السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، ما اتکگاں انٹرویو، تو گوشتگ منا منیجر ءِ ضرورت ایں۔ ہاں، بل تو انٹرویو اتکگے، ہاں؟ برو من ترا جستے ترا کنی۔ منیجری ءِ خوبی چی آں؟ سر، منیجر وقت ءِ پابند بہ بیتی۔ بیٹا، تو برو، تئی اجازت ایں۔ سلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، ما اتکگاں تئی کمپنی ءَ منیجری ءِ انٹرویو ءَ۔ او شر ایں۔ برو تو منا ہمے بگو کہ منیجری ءِ کمپنی ءِ توکا خوبی چی آں؟ سر، منیجر کمپنی توکا چہ مالک ءَ شتر زان۔ منیجر چہ مالک ءَ چہ گیشتر زان؟ تو بری شمئے مثال ءَ بدے باریں۔ سر، ما اے وتی لوگ ءِ ماحول ءَ چہ سکتا۔ لوگ ءِ انوں چہ مالک ءَ گیشتر لوگ ءِ منیجر شتر زان۔ سر، انوں مئے لوگ ءِ پت، یعنی لوگ ءِ مالکیں سربراہ ایں، لوگ ءِ سجیں ذمہ داری آئی سرا آں، بلے لوگ ءَ یک منیجرے چلائینگا ایں۔ کئی گد کجا ایراں، کئی چمپل کجا ایراں، گونڈوانی لیبو کجا ایراں، کئی گد مرچی چلاں، کئی گد شودگ لوٹاں، کئی گد درتگاں پچنگ لوٹاں، مہمان کہ چونیں ورگ بہ بنائیناں۔ اگاں یکے بیماریں، آئی واسطہ ما کجا نرمیں ورگ ءَ بہ بنائیناں۔ اے سر ڈولداریں منیجر منی مات انت، تاکہ مات، پت ماتا جست کن کہ منی گاڑی ءِ چابی کجا ایراں۔ سر، اشیں کہ پت اشکا بزاں ما لوگ ءِ مالکیں، سجیں کاراں مات کن۔ نوں ہمے چیزا برے برے ما کندیں، مزاک کنیں، ما گوشیں پت تو اشکا لوگ ءِ مالکے، سجیں منیجر ءِ کار درو ماتا گوناں۔ سر، ما ہمے وجہ ءَ گوشاں کہ یک مالکی ءَ چہ گیشتر منیجر کمپنی ءَ گیشتر واقف ایں۔ واہ یار واہ، واقعی گپ تئی راست ایں، چہ کہ منیجر درسیں چیزاں سرپد ایں۔ انچو کہ تو ہمے مثال دا کہ مات ءِ، مات لوگ ءِ ہرچ کاراں سرپد ایں، چہ منیجر درسیں کاراں سرپد ایں۔ تئی گپ ادا من بالکل لگتاں۔ مرچی تو منی کارا لگتے، باند وتی سندا بزو بیا۔ تو کارا لگتے کہ منی کرا۔ تھینک یو سر، مہربانی سر، مہربانی۔ باندا انشاءاللہ سندا بیار گوں۔ تھینک یو سر۔ گلیں چاروکاں، مات ءِ اہمیت ءَ بزانے۔ مات 24 گھنٹہ ءَ کار کن بغیر تنخواہ ءَ، برے جن شکل ءَ، برے جنک شکل ءَ، ہر وہد ءَ ہدمت واسطہ تیار۔ اللہ پاک مارا شمارا درستاں توفیق بداں مات ءِ خدمت ءَ۔ سلامت بات ئے۔ بلسان منطوق العرب وعلى مضامين الأدب قد جاءنا خير الكلام.